الله. او با. ڪاڏي وا ڪاڏي؟ هٿ ڏجانء. ڪاڏي؟ اي تڪليف آ ڏاڍي پيٽ ۾ يار. ڪاڏي ٿو وڃين؟ ادا اهو وڃان ٿو دوا جي لاء سول اسپتال. هي آ نه سامهون؟ ها هي سامهون آ سول. هي سامهون آهي. مس بگو آ مري ويو ڏاڍي تڪليف آ رات کان وٺي سڄي رات ننڊ نه ڪئي آ پيٽ ۾ سور. هاڻي سول ۾ دوا وٺندين؟ هائو. ها ڪنهن موڪليو اٿئي؟ او ڳوٺ ۾ چيائون ته سول مان دوا وٺ، پرائيويٽ ڊاڪٽر وڏو خرچ ٿا ڪرائن ڀا وڏا پئسا ٿا وٺن، اسان غريب ماڻهو ڪاڏان پورائي وڏي تڪليف ٿي وئي آ. اڇا. هاڻي سول ۾ هوندا نه ڊاڪٽر وڃان دوا وٺان. ها وڃ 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 وڃ. ها اها ئي آ نه. ها اها ئي ته پڳ ٻڌ. مهرباني مولا خوش ڪري. پڳ ٻڌ. وڃ. ڇا جي پڳ وارا؟ وڃ وڃ خبر پئجي ويندي نه. دوا ها دوا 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 وڃ. چريو آ الائي ڇا آهي يار هن کي ڪنهن موڪليو آهي چوتا الائي ڇا وڃي خبر پئجي ويندو ته هتي ڪجهه آهي ئي نه. ها لڳي ٿو پرچي هتي ڪٽبي آ. هل وا او ٻار پرچي ڪٽي ڏي وا تڪليف وڌي وئي آ. ڪير آهين بابا؟ ها او بابو. ها پرچي. ڪير آهين؟ خير ته آهي ڇا آهي؟ هيڏو ڳالهائيندو ڇا؟ جي ها. اهو دوا جي لاء يار پرچي ڪٽائي نمبر وٺندو آهي تڪليف آ گهڻي. توهان کي دوا وٺڻي آ هيڏو بيهو لين ۾ واهه نمبر آ نه هر ڪنهن جو هيڏو بيهو اڳ ۾ مان آيو آهيان هيڏو بيهه ابا هتان بيهه هيئن نه اڳ ۾ پرچي مان وٺندم ابا هلو ته همت ڪري. ڪاڏي ويو يار دوا به ڪونهي نڀاڳو. ادا توکي مان تو پوء وٺ دوا اگر مان وٺندم مان کي تڪليف گهڻي آ ڀاء مٺا. بابا هيڏو هيڏو سور آ مان کي. ڇا مسئلو آ ڇا مسئلو آ. مسئلو آ هيڏي آ توکي هڪ دفعو سمجهايم تون نه سمجهيو. ابا مان کي پيٽ ۾ سور آ رات کان وٺي تڪليف گهڻي آ مان آيو آهيان ڊاڪٽر کان جيڪو آ سو علاج ڪرائيندم پرچي وٺي ڪري اندر ويندم ٻيو ڇا آهي ڪهڙو مسئلو آ هاڻي تون ٻڌاء توسان ڪهڙو مسئلو. هتي آهي ڇا. ڇا؟ هتي آهي ڇا؟ ڪيڏي آيو آهين تون؟ مان ابي جي شادي آهي هتي ان ڏي آيو آهيان. اڙي بابا دوا ڪرڻ آيو آهيان سول اسپتال. اسپتال نه آهي تباهه آ کنڊر آ هتي ڪجهه نه ڊاڪٽر نه دوايون ڪجهه به ناهي ڪنهن موڪليو آ توکي چريو آهين ڇا هتي هن جي آسري مري ويندين. اسپتال نه آهي سول اسپتال نه بابا سول ته آهي پر ڪجهه آهي ئي نه نه هتي. بابا جڏهن سول اسپتال آ ته ڊاڪٽر هوندا دوا هوندي نه سائين. ڪجهه به ناهي بابا پرچي وارو آهي ڏس ڪجهه آهي. ويو هوندن ماني کائڻ جا چانهه پيئڻ. ڪجهه به ناهي ڪجهه هيڏي ته ڏس ڪجهه آهي ئي نه اسپتال بچي ئي ناهي. هي ته رنگ لهي ويو آهي نه رنگ جو. ڪجهه به ناهي بابا ٻئي هنڌ وڃي علاج ڪرائي هن جي آسري مري ويندي جي. هتي ڊاڪٽر ڪونهي؟ نه نه ڪجهه ناهي مان پاڻ چونڪيدار مان پاڻ چونڪيدار آهيان هتي سرن جو خيال ٿو ڪيان ڪوئي ٻار ٻچو سرا نه پٽي وڃي. اڇا چوڪيدار آهيو. ها. ها هتي معنيٰ هاڻي ناهي ڪوئي. ڪجهه به ناهي بابا. دوا يار وٺان مان کي تڪليف گهڻي آ بابا. ڪنهن کان دوا وٺندين اندر جن ويٺا آهن اڃا بچجي وين. ڇڏ بابا مان کي دوا وٺندم ادا. اچ توکي مان ڏيکاريان اچ دوا وٺ. ها پوء ڊاڪٽر ڏي وٺي هل نه تڪڙ چوان ٿو ڪلاڪ هيڏي ويٺو آ ڇا. اچ. هيڏي ويٺو آ. ڏس ڪجهه آهي. ها. آهي ڏس ڪجهه آهي. ها آهي نه اسپتال آ نه اندر. ڪجهه به ناهي ويران لڳو پيو آ بابا. هي گند ڇو پيو آ ايڏو؟ هي بيڊ بيڊ هتي به ڪٽجي ويا آهن ائين ئي خالي پيا آهن. ڊاڪٽر ڪونهن ماڻهو ئي ظاهر ڪونهن ڪاڏي آهن؟ پنهنجي زندگي بچائي سويري پرائيويٽ مان وڃي دوا وٺ. هي سول ۾ ڪوئي ناهي. هتي ڪجهه به نه ٿي مان پاڻ سرن جو ٿو خيال ڪيان ٻار دريون ٻريون نه در بر نه پٽي وڃن ان جي ڪري منهنجي غريب ماڻهو آهيان پگهار هلي ٿي مان بيٺو آهيان هيڏو پنهنجو ٻريوانو به آهي ان جو به خيال ڪيان ٿو هيڏي به خيال ڪيان ٿو سمجهه وڃي پنهنجي زندگي بچائي. ماڻهو ئي باقي ڪو صحيح ظاهر ئي ناهي. ڪجهه ناهي بابا هي برباد آ. ٻئي هنڌ وڃ. ڪنهن موڪليو آ توکي؟ چريو آهين ڇا؟ ڳوٺ ۾ چون پيا ته سول ۾ جيڪو آ ماڻهو علاج ڪرائي مفت ۾ علاج ٿيندو آ پرائيويٽ ۾ خرچ آهن. نه نه بابا هتي ڪجهه نه ٿي خير وڃي سوير وڃي پنهنجو علاج ڪري هن جي آخر مري ويندين اصل ايمبولنس به نه ٿي جو هتي ڪرين ته ڪوئي توکي کڻئي. ها هتون هليو وڃ بابا هليو وڃ. چڱو هلي ٻڌائي مان هي ته معنيٰ منهنجو ٽيم ضايع ٿي ويو ۽ ڪجهه آهي ڪونه واقعي ويران لڳي پئي آ برباد. ڪجهه نه ٿي ڪنهن سان وڃ. ٻچڙو هاڻ ماڻهو هتي مرين ته ڪوئي کڻڻ وارو به نه ٿي. ها اندر جن هوندا نه. اندر جن الائي اسان ئي مان زندگي ۾ اندر نه ويو آهيان ٻاهر ئي بيٺو هوندو آهيان. ها اندر ڪجهه ناهي وڃ بابا علاج ڪرائي غريب ماڻهو وڃ. ابا توهان به ٻڌو ڀاء هي جيڪو آهي ڪجهه ٿئيو ڪا تڪليف ٿئيو ته وڃي ڪاٿي ٽيم سان ڪنهن پرائيويٽ ۾ ڏسايو پاڻ ڀاء سولن ۾ اسپتالن ۾ هي حال اٿو هي اندر ڪتا آهن ڇا؟ ٻار ٻار. بيڊ بيڊ ڪٽجي ويا آهن اندر ڪا شيء ناهي ڪن ڪچرو لڳو پيو آهي ڪو ماڻهو ناهي اتي ويران کنڊر ٿي ويا آهن الائي ديو آهن الائي پريون آهن الائي جن آهن الائي ملائڪ آهن الائي ڇا آهن خبر ئي ناهي هي سول اسپتال جا حال اٿو جيڪو ماڻهو چوندا آهن سرڪاري اسپتال ۾ وڃو دوا وٺو پوء اتي جيڪو آهي سو خرچ ناهن هي سائين اسان جو معنيٰ جيڪو آهي ملڪ آهي هي پاڪستان آهي هي سائين جيڪو آهي سهولت آهن هي سائين سول اسپتال آهي غريب اچي معنيٰ سهولت الله پناهه ڏي اڌ رات ڪا مائي ڊليوري ڪري ڏي. ابا هڪڙو منٽ ابا مان ته سمجهي ويو آهيان مان سمجهي ويو آهيان ٿورو هنن کي به سمجهايان. ابا اڌ رات ۾ ڪو ڏسندو آ ڪو ڪيس ٿئي ٿو ڊليوري جو پوء اچون ٿا هتي کڻي ته ڪا نه نرس آ نه ڪا ميڊم آ نه ڪا دائي آ نه ڳالهه آ نه پنڌ آ نه شاهي آ معنيٰ ملڪ برباد آ. وڃ وڃ منهنجي وين ته پاڻي به نه ڪوئي ڏيندئي هت وڃ علاج ڪرائي ٻچڙي. علاج ڪنهن جو ڪرايان ڪجهه آهي ئي ڪونه ماڳي. اڇا. ها جڏهن هي حال ڏٺو آهي اسپتال جو اهو حال آ. هروڀرو منهنجو مٿو کائيندو. اڙي تڪليف ته آهي جڏهن ڪجهه آهي ئي ڪونه ته پوء ڇا هٿ ڏيان هروڀرو مران بس انهي کان ڀلو آ. بس يار. وڃان ٿو ڀاء وڃان ٿو پرائيويٽ ۾. ڪهڙا ڪهڙا ماڻهو اچو ٿا يار هتي اسان کي هروڀرو يار اسان کي پريشان ڪيئن سڪون سان اسان ويٺا هئاسين هروڀرو مان کي اٿائي هتي پريشان ڪئي.